بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، میں ہاں تہاݙا اپݨا میزبان رضوان حسین اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور ناظرین، خبر شامل کریندے ہیں کراچی توں۔ کراچی شارع فیصل پولیس نے کارروائی کیتی ہک فراڈیا کمپنی، جیڑھے کہ لوگاں کوں لون ݙیندے ہن، جیڑھے لوگاں کوں سود تے پیسہ ݙیندے ہن اور فراڈ کریندے ہن لوگاں نال، لکھاں تے کروڑاں روپے the fraud کیتا انہاں نے۔ کراچی پولیس نے انہاں کوں گرفتار کیتا اور کارروائی کیتی۔ اور رپورٹ شامل کریندے جناب لالا محمد علی تھہیم، رپورٹر جھوک ٹی وی، وسیب دی آواز، کراچی توں۔ جی ناظرین، اے او فوٹیج جیڑھی جھوک ٹی وی نے وصول کیتی، اے پولیس دی کارروائی، اے تساں ݙیکھ سڳدے وے کہ پولیس ہک فراڈیا کمپنی دے دفتر دے وچ موجود ہے اور فراڈیا کمپنی دی جیڑھی اونر ہن، او عورت ہن اور انہاں کوں گرفتار کریندی پئی ہے۔ اور اے او فراڈیا کمپنی ہے کہ جنہاں نے کروڑاں روپے the fraud کیتا انہاں مجبور لوگاں دے نال، انہاں نادار لوگاں دے نال، جیڑھے کہ مجبوری دے تحت انہاں کوں ونڄ کے اپݨا سونا، زیورات، گݙیاں ونڄ کے ݙیندے ہن اور انہاں لوگاں نال اے فراڈ کرݨ والی کمپنی کوں پولیس نے گرفتار کیتا۔ کراچی شارع فیصل دی پولیس نے کارروائی کیتی۔ اے تساں ݙیکھ سڳدے وے ٹی وی سکرین تے تمام مناظر کہ پولیس تمام لوگاں کوں، کمپنی دے جتنے وی ملازمین ہن، انہاں دے جتنے اونر ہن، مالک ہن، انہاں تمام کوں گرفتار کریندی پئی ہے۔ اور اے تہاݙے سامݨے ٹی وی سکرین تے تساں ݙیکھ سڳدے وے۔ اور اے خبر ہے جناب کراچی توں، کراچی شارع فیصل پولیس نے کارروائی کیتی اور اے فراڈیا کمپنی کوں گرفتار کیتا۔ انہاں دے لیپ ٹاپ، انہاں دے جتنا وی ریکارڈ ہئی، تمام انہاں دا جیڑھا نا پولیس نے اپݨی کسٹڈی دے وچ کیتا اور انہاں کوں گرفتار کیتا۔ اور انہاں دے کولوں مطلب درجناں دی تعداد دے وچ جیڑھے لوگ ہن او کم کریندے ہن اور ہزاراں دی تعداد دے وچ لوگاں نال انہاں نے فراڈ کیتا۔ اے فراڈیا کمپنی کوں گرفتار کیتا جناب کراچی شارع فیصل پولیس نے۔ اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور ہر خبر سب توں پہلے تہاݙے تک۔ پاکستان دے ہر شہر دی، ہر علاقے دی، ہر ضلع دی، ہر تحصیل دی ہر خبر سب توں پہلے تہاݙے تک۔